تیوگیں ملک ءَ ڈینگی ءِ گرودار بوہگ ءَ نہ ایں۔ کراچی ءَ سے ءُ خیبر پختونخوا ءَ ڈینگی ءِ یک نادراہے بیران بوتگ۔ کراچی ءَ ڈینگی ءِ نادراہی بیران بوہگ ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 49 ءَ سر بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 381 کیسز رپورٹ بوتگ اَنت۔ لاہور ہائی کورٹ ءِ راولپنڈی بینچ ءِ نیمگ ءَ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ دزگیری وارنٹ معطل۔ ہائی کورٹ راولپنڈی بینچ ءِ جسٹس صداقت علی ءَ دزگیری ءِ ہلاف ءَ درخواست کیس گوش داشتگ۔ آمید گس ءَ محکمہ اینٹی کرپشن دزگیری ءِ ہمک وڑیں کاروائی کنگ ءَ داشتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ ضمنی گچین کاری ءَ پہ وہد ءَ کنائینگ ءِ فیصلہ کنگ بوتگ ءُ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ ضمنی گچین کاریانی بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ اہمیں فیصلہ کنگ بوتگ ءُ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ درستیں حلقہاں ضمنی گچین کاری پہ وہد ءَ باں۔ سیکیورٹی ءِ ہم ترندیں گامگیج زورگ بیت۔ کراچی ءِ لین ءِ کارمرز کنوکانی واستہ لین 4 کلدار 88 پیسہ سستا کنگ بوتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ شنگ کتگیں نوٹیفکیشن ءَ گوشگ بوتگ کہ لین ءِ ایڈجسٹمنٹ اگست ءِ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ درچ ءَ سستا کنگ بوتگ۔ نیپرا ءِ نوٹیفکیشن ءِ رد ءَ لین ءِ نیاد ءَ کمی ءِ اطلاق لائف لائن ءِ ماہانہ 300 یونٹ ءِ کارمرز کنوکانی واستہ نہ اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ وزیر ءَ جماعت اسلامی فوبیا بوتگ۔ سعید غنی ءَ جماعت اسلامی ءِ سرا گٹرانی تہا گونی مان کنگ ءِ بہتام جتگ۔ سعید غنی ءَ ایم کیو ایم شر لگیت، ایم کیو ایم ءُ پیپلز پارٹی مدام کراچی ءِ ہلاف پندل سازتگ۔ الیکشن کمیشن ءَ 23 اکتوبر ءَ بلدیاتی گچین کاری کنائینگ ءِ جار جتگ، بلے سندھ سرکار ءَ اے رد کتگ۔ کلات ءِ دمگ دشت مغلزئی ءِ نوکیں دور ءِ زند ءِ بنکی آسراتی ءَ زبہریں۔ ہزارانی آبادی ءِ دمگ ءَ دگ، ورگی آپ، سیوریج سسٹم، وانگ ءُ زانگ ءَ ہوار ہچ وڑیں آسراتی نیست اَنت۔ دمگ ءِ دوئیں واٹر سپلائی ہشکاں، مہلوک دور دراجیں جاہاں چہ رواں آپ آرگ ءَ لاچار اَنت۔ کوئٹہ ءِ ہور ءُ ہار ءَ پد گیس ءِ کمی ءُ لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءَ پد نوں گیس سرجم ءَ بیگواہ ایں۔ کوئٹہ ءِ موسم سارت بوہگ ءَ ایں ءُ مہلوک ءَ آپ گرم کنگ ءُ ورگ جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ تنیگت ءَ سارتی سرجم ءَ بندات نہ بوتگ، گیس بیگواہ ایں، زمستان ءَ باریں مئے چے حال بیت؟ مستونگ ءَ سارتی ءِ بندات بوگ ءَ اوں گیس بیگواہ، بازیں دمگ ءَ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ سوئی سدرن گیس کمپنی ءِ نیمگ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ورگ گرادگ ءَ مشکل پیش آیگ ءَ اِنت۔ سندھ یونائیٹڈ پارٹی سیون ءِ نیمگ ءَ آسراتی نہ رسگ ءِ ہلاف ءَ ہار ءِ آماچیں مردمانی اسسٹنٹ کمشنر سیون ءِ کارگس ءِ دیما زہرشانی۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ مئے ہمک چیز تباہ بوتگ اَنت، مئے واستہ ہچی پش نہ کپتگ، بلے سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مارا آسراتی دئیگ بوگ ءَ نہ اِنت۔ کراچی ءَ 9 ماہانی تہا دزی ءُ ڈونگی ءِ 12,000 ویل پیش اتکگ ءُ ایشانی تہا گاڑی، موٹر سائیکل، موبائل فون ءُ نقدیں دزی کنگ بوتگ۔ کساس 1500 گاڑی ءُ 38,000 موٹر سائیکل دزی کنگ بوتگ اَنت۔ سپریم کورٹ ءَ مزن وزیر شہباز شریف ءِ نااہلی ءِ واستہ درخواست جم۔ تحریک انصاف ءِ راہشون عندلیب عباس ءَ درخواست جم داتگ۔ آئین ءِ آرٹیکل 62(1) ایف ءِ درچ ءَ نااہلی ءِ درخواست جم کنگ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءَ وتی واک ءُ اختیار ناجائز کارمرز کتگ اَنت۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءَ وتی تر ءُ تاب ءِ نیام ءَ اشتہاری ملزماں گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں تاجکستان ءِ صدر امام علی رحمان ءُ بیلاروس ءِ صدر الیگزینڈر لوکاشینکو ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ تاجکستان ءِ صدر ءَ پاکستان ءِ ہئور ءُ ہارانی بابت ءَ گپ ءُ تران کتگ، بحالی ءِ کارانی بابت ءَ ہم آ سہی ءُ سرپد کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ تیوگیں ملک ءَ لین ءِ بریک ڈاؤن ءِ سبب ءَ لین ءِ سپلائی معطل بوتگ۔ گیشتر دمگاں لین بحال کنگ بوتگ ءُ چہ کراچی ءَ نیشنل گرڈ رستگیں 1000 میگاواٹ لین منقطع بوتگ ءُ اے دگہ دمگاں ہم لین بحال کنگ بیت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ سندھ سرکار ءِ نیمگ ءَ داتگیں ہار ءِ آماچانی کمک ءِ تفصیلات طلب۔ ہار ءِ اثرمندیں مردماں آسراتی دئیگ ءِ بابت ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں درخواست ءِ سر ءَ کیس گوشدارگ بوتگ۔ سندھ سرکار ءَ یک ہفتگی مہلت دئیگ بوتگ کہ آ کمکی چست ءُ ایرانی بابت ءَ رپورٹ بہ داں۔ چریشی ءَ پد کیس گوشدارگ داں 20 اکتوبر ءَ معطل دارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سوات ءُ قبائلی دمگ ءَ ناشرکاری پرچا بوہگ ءَ انت؟ قبائلی دمگی مردمان ءَ باز قربانی داتگ، ناشرکار پرچا آہگ ءِ اجازت دئیگ بوہگ ءَ انت؟ تحریک انصاف ءِ سرکار ءَ ناشرکاری ہلاس کتگ، سیمسرانی کنٹرول کنگ ءِ واک ءُ اختیار بنجاہی سرکار ءِ گور ءَ انت۔ پاکستان ءِ نیزگاری ءِ مستریں سبب ملک ءَ کرپشن کنگ ءُ زر ءَ درملک ءَ برگ انت۔